اتنے اچھے افسر ہن تے اڄاں تئیں ٻیٹھن ایمان نال، حقیقت ہے۔ سب توں وݙی ڳالھ ہے۔ بہت کمال کے لوگ ہیں یہ، اور ہم بڑی قدر کرتے ہیں ڈاکٹر احتشام صاحب کی اور جناب ظہیر انور جاپا صاحب کی، کہ وہ ابھی تک موجود ہیں ہمارے درمیان میں۔ تمام دوست کہ اساں توں ساݙا لباس پچھدن، اساں توں ساݙا لباس پچھدن، اساں توں ساݙی سنڄاݨ پچھدن۔ اساں توں ساݙا لباس پچھدن، اساں توں ساݙی سنڄاݨ پچھدن۔ اساݙے اٹکے کوں کر تے لیراں ولا اساݙا دھیان پچھدن۔ واہ۔ اساں توں ساݙا لباس پچھدن، اساں توں ساݙی سنڄاݨ پچھدن۔ اساݙے پٹکے کوں کر تے لیراں ولا اساݙا دھیان پچھدن۔ اساݙے متھے تے لا تے مہراں اساں توں ساݙا نشان پچھدن۔ اساݙے متھے تے لا تے مہراں اساں توں ساݙا نشان پچھدن۔ اوئے اساݙے ہوٹھاں تے بوٹ رکھ تے ولا اساݙی زبان پچھدن۔ اساں توں ساݙا لباس پچھدن، اساں توں ساݙی سنڄاݨ پچھدن۔ اساݙے اٹکے کوں کر تے لیراں ولا اساݙا دھیان پچھدن۔ اساݙے متھے تے لا تے مہراں اساں توں ساݙا نشان پچھدن۔ اساݙے ہوٹھاں تے بوٹ رکھ تے ولا اساݙی زبان پچھدن۔ کیا کہنے۔ واہ، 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 واہ۔ زخم سارے شمار تھیسن۔ اے زخم سارے شمار تھیسن۔ اڄاں ݙکھاوݨ دا حکم کائنی۔ اساں سمندر مزاج لوکاں کوں ہنج وہاوݨ دا حکم کائنی۔ اساں سمندر مزاج لوکاں کوں ہنج وہاوݨ دا حکم کائنی۔ تے میں اے نی چاہندا جو روشنی دا مینار میݙا پچھاواں ہووے۔ آہا، آہا۔ میں اے نی چاہندا جو روشنی دا مینار میݙا پچھاواں ہووے۔ میں اے نی چاہندا جو میݙا پٹکا کہیں دے ڳل دا ڳلاواں ہووے۔ آہا۔ میں اے نی چاہندا جو بھریاں سڑکاں تے ٹردے میکوں سلام تھیون۔ میں اے نی چاہندا جو میݙے آکھے خنام تھیون، متام تھیون۔ میں اے نی چاہندا جو میݙی روہی وی چھانگا مانگا دے وانگ ہووے۔ آہا، آہا۔ میں اے نی چاہندا۔ میں اے نی چاہندا جو میݙی روہی وی چھانگا مانگا دے وانگ ہووے۔ میں اے نی چاہندا جو جھوک میݙی توں پاݨی ہکا ٻلہانگ ہووے۔ تے دوستو، فقط اے چاہنداں، فقط اے چاہنداں جو میݙے گھر وچ اے بکھ نہ ہووے، اے تریہہ نہ ہووے، اساݙے ٻالیں کوں چیندے جیڑھا وسیب وچ اینجھا دیہہ نہ ہووے۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ فقط اے چاہنداں۔ واہ، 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 واہ۔ فقط اے چاہنداں جو میݙے گھر وچ اے بکھ نہ ہووے، اے تریہہ نہ ہووے، اساݙے ٻالیں کوں چیندے جیڑھا وسیب وچ اینجھا دیہہ نہ ہووے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ نہ من دے ویڑھے تے سکھ سنیڑھے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ وو اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کائنی۔ کیا کہنے، کیا کہنے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ جیویں جہانگیر مخلص۔ نہ من دے ویڑھے تے سکھ سنیڑھے، اڄاں تاں سنبھریا سماج کائنی۔ اڄاں تاں روح دے رسیمے ہن پئے، اڄاں او دل دی متھاج کائنی۔ اتھاں تاں پتریں دی روزی کائنی، اتھاں تاں دھیریں دا ݙاج کائنی۔ اتھاں قلم دے وی سر قلم ہن، اتھاں الاوݨ رواج کائنی۔ واہ، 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 واہ۔ اساکوں سدھ ہے، تہاکوں سدھ ہے، اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ اساکوں سدھ ہے، تہاکوں سدھ ہے، اساں الیسوں تاں نال سانجھا شعور کھلسی۔ توݨے جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ کیا کہنے، کیا کہنے۔ توݨے جو کنڈیاں دی شاخ ہوسی، گلاب دا پھل ضرور کھلسی۔ اتھاں فقیریں دی فکر کیکوں، جنید صاحب، اتھاں فقیریں دی فکر کیکوں، اساں تاں اپݨے دھیان وچ ہیں۔ نہ کہیں دے ہوٹھاں تے ذکر ساݙا، نہ کہیں دے وہم و گمان وچ ہیں۔ او جیویں لٹیندے لٹو اساکوں، نہ ہݨ کہیں دی امان وچ ہیں۔ جیویں لٹیندے لٹو اساکوں، نہ ہݨ کہیں دی امان وچ ہیں۔ اساں تاں اندھے اکھیں دی جھل مل، اساں تاں گونگی زبان وچ ہیں۔ اساں تاں اندھے اکھیں دی جھل مل، اساں تاں گونگی زبان وچ ہیں۔ اساݙا اپݨا حوالہ کائنی۔ سمجھو، اساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سوں دے سراب وچ ہیں۔ اساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سوں دے سراب وچ ہیں۔ وے کوݨ سݨدا ہے دھاں اساݙی، اساں مسلسل عذاب وچ ہیں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ کوݨ سݨدا ہے دھاں، اساݙا اپݨا حوالہ کائنی، بیگانی سوں دے سراب وچ ہیں۔ وے کوݨ سݨدا ہے دھاں اساݙی، اساں مسلسل عذاب وچ ہیں۔ اے کینجھی خلقِ خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کائنی۔ اے کینجھی خلقِ خدا ہے یارو کہ جیندی اپݨی سنڄاݨ کائنی۔ انہاں دے چہرے بے نام چہرے، کوئی سنڄاپو نشان کائنی۔ انہاں دے ہوٹھاں تے حرف مر ڳن، انہاں دے منہ وچ زبان کائنی۔ انہاں کوں مویاں دی مونجھ کائنی، انہاں کوں جیوݨ دا ماݨ کائنی۔ انہاں کوں مویاں دی مونجھ کائنی، انہاں کوں جیوݨ دا ماݨ کائنی۔ انہاں دیاں سوچاں صلیب چڑھ ڳن تے لب تے کوئی مکاݨ کائنی۔ او جنگلیں موئیں دے کہیں جنازے، او جنگلیں موئیں دے کہیں جنازے، اے سچ اے سکھݨی اکھاݨ کائنی۔ انہاں دیاں وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے۔ انہاں دیاں وستیاں ویران تھی ڳن، انہاں دے شہریں کوں شور کھا ڳئے۔ انہاں دے اکھیں دا ہر خزانہ انہاں دے اندر دا چور کھا ڳئے۔ انہاں دے خوابیں دا ہر خزانہ انہاں دے اندر دا چور کھا ڳئے۔ بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے وارثا اونویں شہر رہ ڳئے۔ کمشنر صاحب، انتہائی معذرت نال، بے پاوڑے لوک ہن اڄاں تئیں، بے وارثا اونویں شہر رہ ڳئے۔ اتھاں تاں جنگل وی جاڳ پئے ہن، ایں شہر تے اونویں قہر رہ ڳئے۔ اتھاں تاں نانگیں دی جوں بدل ڳئی، مگر مزاجیں دا زہر رہ ڳئے۔ اساں فقیریں تے میݙا سانول ایں رات دا پچھلا پہر رہ ڳئے۔ اساں تاں ہک بے سنڄاݨ دھاں ہیں، نہ تیݙے ناں ہیں نہ کہیں دے ناویں۔ اساں تاں شہر اچ ولا وی آسوں، الاویں بھانویں یا نہ الاویں۔ واہ، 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 واہ۔ اساں تاں ہک بے سنڄاݨ دھاں ہیں، نہ کہیں دے ناں ہیں نہ کہیں دے ناویں۔ اساں تاں شہر اچ ولا وی آسوں، الاویں بھانویں یا نہ الاویں۔ تے اے وی سچ ہے، تے اے وی سچ ہے جو انت ہک ݙینہہ، تے اے وی سچ ہے جو انت ہک ݙینہہ وت اپݨے وطنے فقیر ولسن۔ تے اے وی سچ ہے جو انت ہک ݙینہہ وت اپݨے وطنے فقیر ولسن۔ نہ منہ تے کوئی گندر مندر ہوسی، نہ پیریں پا کے زنجیر ولسن۔ او سینے اتے سجا کے سجھ کوں ملوک من دے ملہیر ولسن۔ تمام قبراں تے ٻال ݙیوے تے کجھ وی تھیوے اخیر ولسن۔ واہ، واہ، واہ۔ تمام قبراں تے ٻال ݙیوے تے کجھ وی تھیوے اخیر ولسن۔ او اپݨے اندر دی اک توں اک تے اکھیں توں ساوݨ نتار سڳدن۔ او اپݨی چپ دی چتا کوں ساڑن تاں حرف سارے ونگار سڳدن۔ آخری شعر۔ نہ کوئی مخلص سݙاوے اتھ کے، نہ کوئی مخلص سݙاوے اتھ کے، نہ کوئی ساکوں سنڄاݨ ݙیوے۔ اساں جے فطرت شناس لوکاں کوں ٻیا ہݨ نہ عذاب ݙیوے۔ جے تھی سڳے تاں میݙے سوالیں دا کوئی اتنا جواب ݙیوے۔ اساݙا ستلج وکا ڳیا ہے، اساکوں تریہہ دا حساب ݙیوے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ نہ کوئی مخلص سݙاوے اتھ کے، نہ کوئی ساکوں خطاب ݙیوے۔ اساں جے فطرت شناس لوکیں کوں ٻیا ہݨ نہ عذاب ݙیوے۔ جے تھی سڳے تاں میݙے سوالیں دا کوئی اتنا جواب ݙیوے۔ اساݙا ستلج وکا ڳیا ہے، اساکوں تریہہ دا حساب ݙیوے۔ کیا کہنے بھئی، واہ، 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 واہ۔ مخلص سئیں، واہ، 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 واہ۔ سلامتی ہووے سئیں، سلامتی ہووے۔ واہ، واہ، واہ۔ بس میں اجازت گھنداں۔ میں ٻہوں محبتاں والے دوست ٻیٹھن۔ میں ݙو شعر، آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ جنید صاحب، جنید صاحب، آ میݙے دیس وچ۔ تے انتہائی محبت دے نال آ تے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ لاہندن کیویں۔ پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساہندن کیویں۔ پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساہندن کیویں۔ مونجھاں کونجاں دے وانگوں چودھاروں پھرن، شام تھیوے تاں کندھیاں تے ٻاہندن کیویں۔ رات بے سیت لوکاں دے گھر دے وچوں ویݨ درد دے ولیکھیاں توں آندن کیویں۔ واہ، واہ، واہ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ آ تے ݙیکھیں جو دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ آ تے ݙیکھیں جو دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ اپݨی اکھیں دے ہنجواں کوں پالݨ کیتے بے وسی کوں وسیلہ بݨایا ویندے۔ اتھ کے معصوم دے ہونٹھ سیتے ویندن، اتھ کے معصوم دے ہونٹھ سیتے ویندن، اوندے جذبیاں کوں سولی چڑھایا ویندے۔ عید دی رات ہے توݨے شب رات ہے، دڑکے ݙے ݙے تے اوکوں سمایا ویندے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو بے علم ملاں کنوں، آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو بے علم ملاں کنوں دین بدلے زمانے دیاں ریتاں دے وچ۔ آ تے ݙیکھیں جو بے علم ملاں کنوں دین بدلے زمانے دیاں ریتاں دے وچ۔ اوندے متھے تے محراب بکھدا کھڑے توݨے گزری حیاتی پلیتاں دے وچ۔ اوندے متھے تے محراب بکھدا کھڑے توݨے گزری حیاتی پلیتاں دے وچ۔ ساکوں فرقے بݨا تے لڑایا ویندے، ساݙا مذہب وی آ ڳئے مسیتاں دے وچ۔ ساکوں فرقے بݨا تے لڑایا ویندے، ساݙا مذہب وی آ ڳئے مسیتاں دے وچ۔ وے چھینڈے اڑدے لہو دے دیواراں توݨی، کیویں انسان کسدے مسیتاں دے وچ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ تے آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے پیو سوالی ریہے۔ آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے پیو سوالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجو سنبھالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجو سنبھالی ریہے۔ سوئیاں توݨے جو ساہ کوں چھکیندیاں ریہاں، زخم ہتھاں دے تلیاں تے پالی ریہے۔ وے چولے کڈھویں سجھے ونڄ امیراں دے ڳل، تے سیپ کڈھݨ والے ہتھ خالی ریہے۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ چولے سجھے چلے ونڄ امیراں دے ڳل، سیپ کڈھݨ والے ہتھ خالی ریہے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ گُگھ اندھارے دے وچ گنگے لوکاں کیتے سنڄے سجھ توں فقط جھات پندا کھڑے۔ او اتھاں بکھے بھبھر گھن تے کوئی نہ سمے اپݨے۔